ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك ماذا ينفقون. سبحان الله. قل ما أنفقتم من خير فللوالدين. صدق الله مولانا العظيم. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: الجنة تحت أقدام أمهاتكم. صدق النبي صلى الله عليه وآله وسلم. تلے قدمیں ماں دے جنت ہے، تلے قدمیں ماں دے جنت ہے، میرے آقا دا فرمان اے۔ نہ اچا ٻول نہ جھڑکیاں ݙے، اے تاں وچ قرآن بیان اے۔ پیو ماں ہے تاں گھر وچ رونق ہے، بن پیو ماں گھر ویران۔ جد اکرم ماں پیو راضی ہے، اتے راضی رب رحمان۔ حمد و ثنا دے بعد سامعین محترم و مکرم و معظم، جیویں کہ تہاکوں معلوم ہے، اڄ دی اے پاکیزہ محفل ایصال ثواب دی ہے۔ دلوں دعا کرو، اللہ رب العزت جیڑھی اماں دے دعا واسطے اساں اکٹھے تھئے ہیں، سارے آمین آکھسو، اللہ اوں اماں دی کامل مغفرت فرماوے۔ آمین، آمین۔ تہاݙے سامݨے اللہ رب العزت دے پیارے کلام دے وچوں تھوڑا جیہا حصہ تلاوت دا شرف حاصل کیتے، ایندا شان نزول سماعت فرماؤ، اس توں بعد مائیک قبلہ پیر سئیں دے حوالے کرنے۔ نبی سئیں دا ہک غلام ہے جیندا نام نامی اسم گرامی حضرت جموں رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ آپ فرمیندن کہ اللہ سئیں میکوں ٹھیسر دے پیسے ݙتے ہن، ساکوں وی تاں اللہ سئیں پیسے ݙتن، ساݙے وی تاں یار ہن، ساݙے وی تاں مددگار ہن، جیڑھے ساکوں مشورے ݙیندن کہ پیسہ زیادہ کماوݨی، ول بینک اچوں سود چا گھن، ول فصل رہا چا، اے مکئی ݙاڈھی سوہݨی لاہندی پئی اے، بینک دا سود ہی لہہ ویسی، تیݙا گھر ہی آباد تھی ویسی۔ لعنت بھیج ایجھے دوست، ایجھے یار تے جیڑھے تیکوں سود دے مشورے ݙین۔ ایجھے یار وی ملدن جیڑھے آہدن، یار، ایں پیسے کوں توں اے خرچ کر ݙے کاروبار دے وچ، کہیں کوں سود تے ݙے چا، اوں بندے کول دگنا وصول کریسیں، تیݙا پیٹ بھریج پوسی۔ او پیٹ انگارے نال تاں بھریج سڳدے، کݙہیں اللہ دی رحمت نال نہیں بھریندا۔ تیݙے کول پیسے آ ونڄن، توں یاراں نال مشورے کریندیں، تیکوں تیݙے یار سود دا مشورہ ݙیون، تیکوں تیݙے یار کاروبار دا مشورہ ݙیون۔ اے نبی سئیں دا غلام ہے، کوئی عام صحابی نہیں۔ اللہ سئیں پیسے جو ݙتن، گھر اچ ٻیٹھا ہا، دل تے عشق دا تکرار تھئے، دل آکھس، اے جموں، اللہ سئیں پیسے ݙتن، مر کے پیسے نال چا کے نہیں ونڄݨے، کفن دی جیب کینی ہوندی، اے پیسے اتھیں خرچ کر ونڄ، ونڄ عیش پرستی اچ گزار، جتنا خرچ کرویسیں اپݨے تے کر ونڄ۔ اللہ اکبر کبیرا، عشق جاڳے، او کہ جموں، پیسے خرچ کرنن، ضرور کرنن، پر جا بجا خرچ نہ کریں۔ چل آمنہ دے لال دی دربار دے اندر مسئلہ پیش کرنے ہیں۔ پیسے اتھائیں خرچ کریسوں جتھاں سوہݨا نبی فرمیسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیݙا یار ہی تاں مشورے ݙیندے، پیسے فلاں مقام تے خرچ کر۔ تیݙا یار ہی تاں مشورے ݙیندے، پتر پیا بݨنے نے، کنجریاں سݙوا گھن، نچاویں چا پیسہ خرچ کر گھن۔ تیݙا یار ہی تاں مشورے ݙیندے، ملنگ سݙوا کے گانے اکھوا گھن۔ تیݙا یار ہی تاں مشورے ݙیندے، نبی سئیں دا میلاد پڑھا چا، پیسے خرچ کر۔ عرشاں دا خدا ہی راضی تھیسی، مدینے دا مصطفیٰ ہی راضی تھیسی۔ دربار مصطفیٰ چل، جتھاں سرکار فرمیسن، پیسے اتھائیں خرچ کرنن۔ اے نبی سئیں دا غلام گھروں اٹھے، چل پئے سرکار دی بارگاہ دے اندر، سرکار دی زیارت کیتی اس، مسئلہ پیش کیتے، یا رسول اللہ، اللہ سئیں میکوں پیسے ݙتن، سمجھ نہیں آندی، پیسے مر کے نال تاں نہیں چا ونڄݨے، پیسے کفن وچ لکا تے نہیں ونڄݨے۔ آقا مہربانی فرماؤ، میݙی اصلاح فرماؤ، پیسے کتھاں خرچ کراں؟ اللہ اکبر کبیرا۔ سرکار اکھاں بند فرمائن، سیدنا جبرائیل علیہ الصلوٰۃ والسلام حاضر تھن، عرض کیتے، یا رسول اللہ، رب سلام ہی ݙیندا پئے، رب پیغام ہی ݙیندا پئے۔ اللہ اکبر کبیرا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام حضرت جموں رضی اللہ تعالیٰ عنہ عرض کرن، یا رسول اللہ، اللہ سوہݨے میکوں کثیر تعداد دے اندر اے پیسے ݙتن، سمجھ نہیں آندی پیسے کن کراں، کپڑے وی نویں پینداں، ول وی پیسے نہیں مکدے، ٻالاں کوں نویں کپڑے پوینداں، ول وی پیسے نہیں مکدے، اللہ دے راہ تے خرچ کرینداں، ول وی پیسے ختم نہیں تھیندے۔ آقا مہربانی فرماؤ، میکوں پیسے دے خرچ دے متعلق میݙی اصلاح فرماؤ۔ سرکار نے اپݨے نین مبارک بند فرمائے، اللہ دا قاصد سیدنا جبرائیل حاضر تھئے۔ اے جاڳدے ٻیٹھے اچے ٻولو سبحان اللہ۔ جیڑھے چاہندے ہو ساݙا پیسہ صحیح جا تے لڳے، او ٻولو سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ سیدنا جبرائیل علیہ الصلوٰۃ والسلام حاضر تھن، آیت قرآن پاک دی گھن کے آئن۔ اللہ دا قرآن اعلان فرمیندے، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ یسألونک ماذا ینفقون، قل ما انفقتم من خیر فللوالدین۔ اللہ اکبر کبیرا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تے وحی نازل تھئی ہے۔ سرکار اپݨے نین مبارک کھولن، سرکار مسکرا پئے۔ سرکار فرمایا، جموں، تیرے مسئلے دا حل اللہ نے قرآن وچ ݙے ݙتے۔ آقا او کیویں؟ فرمایا، میرا رب پیا فرمیندے، جے پیسے دی صحیح جگہ خرچ چاہندے ہو، جے سمجھ نہ آندی ہووے پیسہ کتھاں خرچ کرو، اللہ دا قرآن نازل تھئے۔ اے جموں، تیکوں مبارک ہووے، اللہ پیغام بھیجے۔ فرمایا، محبوبا، اپݨے غلام کوں آکھو عبادت اللہ دی کرے، جیڑھا پیسہ میں اللہ ݙتے، ایں پیسے کوں اپݨے اماں تے ابے تے خرچ کرے، میں عرشاں دا خدا راضی تھی ویساں۔ ایں پیسے کوں اپݨی اماں تے بابے تے خرچ کر۔ جد جیویں اماں جیندی ہووے، توں دوائی گھن کے نہ ݙیویں، اماں بیمار ہووے، دوائی دے پیسے نہ لیویں، پراݨی جتی پیندی رہ ڳئی ہے، نویں جتی گھن کے نہ ݙیویں، مر ونڄݨ دے بعد پھنڈڑی کوہ ݙیویں، دیگاں پکا ݙیویں، اتنا فائدہ نہیں ملݨا جتنا فائدہ جیندے خدمت وچ ملدے۔ اس واسطے چاہیدا ہے بندے نوں اماں بابا حیات ہوون، انہاں دی جیندے خدمت کر، عرشاں دا خدا وی راضی، مدینے دا مصطفیٰ وی راضی۔ ہݨ محبت والا، ذوق والا نعرہ سݨاؤ چا، نعرۂ تکبیر۔ میں اچی آواز دے اندر نعرۂ تکبیر۔ اماں دا ادب کرݨ والے نے، بے ادب او نہ ٻولے، جیڑھے ادب کرݨ والے نے او جواب ݙیون۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت۔